ساݙی۔ تہاݙے سامݨے حالات ہن۔ اے ول تھوڑا ݙیہدے پئے ہو، ایویں حال ہے، ٹھیک ہے۔ اے سارے مجبور لوگ ہن، ٹھیک ہے۔ ݙیہدے پئے ہو تہاݙے سامݨے، جتھاں اے راشن آ ویندے، سارے شودے مجبور تھئے پئن۔ اتھاں تساں ݙیکھ سڳدے ہو۔ ساݙا تاں ایہا ریکویسٹ ہے، ساݙے ناں تے شے آوے تے اتھاں اساں لائن بݨا کے نا روڈ تے آ ویندن، ہک ٻئے جیڑھے نا سامان کھس گھندن۔ ہݨ اتھاں ݙیہدے پئے ہو، اکثر لوگ ہن۔ اے ہݨ ایں ٹرک اے ہے، ݙیکھ، ایندا مہربانی ہے، بڑی بڑی مہربانی، اللہ اینکوں جنت تے بھیج ݙیوے۔ اللہ، اے اڄ اچھا، ہݨ اے نوجوان ہے، ٹھیک ہے نا، اے اپݨا راشن گھدی کھڑے، اپݨا حق چلو اینکوں مل ڳئے، لیکن اے بزرگ ہے، ٹھیک ہے نا، اے جیڑھا ترتیب ہے، جیڑھا طریقہ ہے، جیڑھے طریقے راشن ݙیندے پئے ہن، ٹھیک ہے نا، لیکن اے جیڑھے بزرگ ہن، او تاں محروم تھی ڳئے نا راشن کولوں۔ میں ہک ریکویسٹ کریساں، جیڑھے راشن ݙیندے پئے ہو، کوئی ترتیب نال، کوئی طریقے نال، کوئی پالیسی نال راشن چلاؤ، تاکہ جیڑھے حقدار ہن، انہیں توڑی راشن پہنچے۔ ایہ میل کنے پوترے گھر نکے نکے کھڑے رہندن، انہاں شودے کوں میل کنے نہیں ݙیتا ݙیکھا جائے۔ ایہ کوئی کشے نہیں ݙیتا ݙیکھا۔ مدد تھئی ونڄے غریبیں دی، ایندی ٻڈھڑی دی اے ڳالھ ہے۔ بے واہ ہی اے ڳالھ ہے۔ اے میری پوتری ہے، ݙیکھا، اے میری پوتری ہے، اے میرے بھرا دے اوترا کشے دے ٻال کانی شودی دے۔ اے میرے بھتری، اے شودی پرایا ٻال چاتی ودی ہے، پرایا نکا ٻال چاتی ودی ہے، وجہ سان۔ ہاں، ہاں، ݙیر دا چاتی ودی ہے۔ اے نکے نکے ٻال چھڑ، ایہ نصیب جو ٻال چھڑ، اڳوں بھالا گھن کھڑے، ݙاݙی ٻڈھڑی ڳئی ہے، ساݙے کیتے ݙاݙی گھدی ہوسی کشے اے ڳالھ، ایہ ملے دی پتہ اڳوں ٻال چھڑ کو، ٻی تاں کشے کوئی نہیں ݙیندا ݙٹھے۔ اے ہک شدور ڈالا ہے، او ایویں سامان ایویں پکا ڳئے جیویں ہک بھکاری کوں ݙیویندے، ٹھیک ہے؟ اے کپڑا ریلے وچ چاتی ودی، میں اپݨے کشے نہ کشے ٻدھے تھا، او کہیں چا گھدے اڳلا کشے ڳالھ۔ ہاں، کپڑا اے بوتل ݙک ملے ڳیا، ٻڈھڑیاں چاہ گھندیاں، کھنڈ گھندیاں۔ اے کپڑا ریلے وچ چاتی ودی، میں اپݨے کشے نہ کشے ٻدھے تھا، او کہیں چا گھدے اڳلا کشے ڳالھ۔ ہاں، کپڑا اے بوتل ݙک ملے ڳیا، ٻڈھڑیاں چاہ گھندیاں، کھنڈ گھندیاں۔ اچھا۔ ہاں، ایہ تے کباڑ دے اتے۔ اچھا۔ او کہیں چا گھدے۔ ہاں، ہاں، اے ݙیکھا سامݨے دی ڳالھ ݙیکھا، ݙیکھا، ایہ ݙیکھا بوتلاں، کپڑے۔ یعنی بوتل، کپڑے دے وچ بوتلاں ٻدھی ودے آوے، او کوئی چا ڳئے؟ ہاں، صرف خالی بوتلاں نے، اڳلے ٻہہ کے کباڑ تے ٻہہ کے چاہ کھنڈ گھن تھا اے ڳالھ۔ اچھا، تساں آکھیا کہ اساں ایݙوں ونڄوں راشن گھنوں، تساں جیڑھا بوتلاں کٹھا کیتی ودے وے، او ہی کوئی چا ڳئے؟ او کوئی چا ڳئے، بوچھڑ کوئی ریلا کوئی چا ڳئے، سر دا کوئی ٻدھے چا تے ٻدھی ودی ہا اے ڳالھ۔ ملیا ہے تو؟ کشے کانی۔ او کہ راشن ملے؟ کشے کانی، ہک داݨا ہی کانی ملیا۔ اچھا، تساں کتھاں کیمپ لائی پئے وے؟ اساں کیمپ کر چلا تھا، میں پکڑ اݙے دا پیا، ابھے ٻیٹھے تھے اتھاں۔ اچھا۔ جی ہاں۔ کیمپ شیمپ کوئی کائنی؟ کشے کانی، کشے۔ بستی دا ناں کیا ہے وے؟ ساݙا مریداݨی ہے۔ بس ساݙا سی کاٹی ݙیکھا چاتی ودیا، ٻڈھڑیاں رکھا، بے واہ ہاں۔ ہاں، بے واہ ہاں، پترن غریب ہن ہک ڳالھ شودے۔ ہاں، غریب ہن، یتیم ہن، جو پیو کان ہے۔ خاوند تہاݙا کائنی؟ نہ، نہ، میرا خاوند کائنی۔ بیٹے۔ شناختی کارڈ ٻڈھڑیاں۔ ٹھیک ہے، ݙیکھ قابو کرے۔ ہاں، اے رکھا، اے 2-3 روپے رکھا، اپݨے کرائے تے رکھا ڳئے۔ اے جیڑھی اماں ہے، اوندا میسج سݨیا ہوسی۔ ٻڈھڑی عورت ہے، اوندے بعد سئیں انہاں دی عمر ݙیکھو، ٹھیک ہے نا؟ تہاکوں اگر احساس ہے، انسانیت تہاݙے ہے، جیڑھے حلقے دے ایم پی اے ہن یا جیڑھے راشن تقسیم کرن، اپݨی پالیسی نال کم کرن۔ ٻڈھڑی ماں تھی کے بوتلاں کٹھیاں کر کے اتھاں آئی ہے، اتھاں آ کے راشن گھنݨ واسطے اتھاں آئی ہے، لیکن انہاں دا جیڑھا روزی ہے، جیڑھا او اپݨا بوتلاں کٹھا کیتی ودی ہئی، او ہی کوئی چا ڳیا۔ میکوں اے ݙساؤ، اے جیڑھا وقت ہے، ٹھیک ہے نا، اے تہاݙے اتے آ سڳدے۔ میں ولا ولا ریکویسٹ کریساں، اے اماں دی اے بیوہ ہی ہے۔ اے ݙیکھا، اے بڑی پوتری ہے ݙیکھا، اے شادی مریض ہے ݙیکھا۔ نہیں ݙیندا پیا، پہلے دکھ گھندے کٹیندے ویندے۔ ہاں، اے بھیݨ نال کے ہاں، اے ݙیکھا، اے ساکوں سودے کشے نہیں۔ ہاں، کشے نہ سپڑی ہے۔ دوا کے دنوں ساکوں۔ ساکوں کشے کاری ملی۔ ساکوں سارے کشے کاری ملی۔ اچھا۔ اساں نکے نکے۔ تساں اتھاں کیڑھے ویلے آئے چاچو؟ اساں سویل دے آئے۔ اساں سویل دے، ساکوں۔ اساں سویل دا ہیں چاچا۔ اچھا۔ ٹھیک ہے۔ تو کشا نہیں ملی؟ اے جیڑھے آئے کھڑے ہن راشن ݙیوݨ تو ݙتی نہ کشا؟ ساکوں کشے کانے ݙتی۔ جی؟ ساکوں کشے کانے ݙتی۔ اچھا۔ تہاݙے ٻچے ہن، دھپ ݙیکھو، تقریباً 2 the time ہے، فل دھپ ہے تہاݙے سامݨے، ٹھیک ہے نا؟ پسینہ پسینہ تھئے کھڑن۔ اے اماں جی کھڑی ہے سہی، ٹھیک ہے نا؟ اے ساݙی بھیݨ کھڑی ہے، لیکن انہیں کوں کوئی امداد کائنی ݙتی ویندی پئی۔ انہیں دے پیسے ہن، بے نظیر والے ملدے پئے ہن، غریب ہن، ٹھیک ہے نا؟ انہیں دی کوئی زمین کائنی، ٻاہوݨ دی جاہ ہے تقریباً، ایویں نا؟ ٻاہوݨ دی انہیں دی تقریباً جاہ ہے، لیکن انہیں دی کوئی انہیں زمیندارا کائنی۔ تے جیڑھے ویلے سیلاب آئے، ہر شے ملیا میٹ تھی ڳئی ہے۔ اوندے بعد سائیں انہاں دا، انہاں تے ہک قہر وسیا کھڑے، ظلم وسیا کھڑے۔ جیڑھے ویلے اتھاں، جیڑھے ویلے راشن تقسیم کرن، کوئی پالیسی کائنی۔ اے جیڑھے حقدار ہن، انہیں کوں کوئی حق نہیں ملیا ویندا پیا۔ تہاݙے سامݨے انہاں دے میسج ہن، میں ولا ولا ریکویسٹ کریساں، انہاں دی جیڑھی آواز ہے، اڳتے پہنچائی ونڄے،